سورج آسمان من مگر اکوئی اگر کروڑ بری شیش برون کن تھوس ون ساس بجن کروڑ بجن شیشن من یا الگ الگ آفتاب نظر الگ اکوئی مگر یہ بچ عین تھوس شباش شیش تھوس تیتان من تیتہ الگ اکوئی مگر یہ گھے جسمانی پہ گھے مثالی پت اندا گویا کہ کروڑ بجن آئین من کروڑ بری آفتاب اتھ تو مجھے بتاؤ جب یہ آئینہ بھی صاف ہوگا شاہدین عاشقان جلوگر چھسی اللہ صلی اللہ